براتم میں ایک قصہ غورا وش کنے توجہ آگو یک قصہ راست بھی یک دروغ بھی یک مردم بٹھا دا ٹھیک ہے نا یک ادر قصہ دستے کہ مردم کنا گئے نہیں یاد رشی مذاق ہے کنا گئے میں غورا وش کنے ایوت خان تد تاوس خان تد پتہ میں سنگت فیس بک نیٹ سنگتا کلا میں غورا وش کنے اللہ کاران جیبا ید شے مادری تیار بانگے نا در موٹر سائیکل یمردا لیکن اللہ کے دانا اور دیر نہیں بالکل اللہ دے گا پدیر مانے برگاتے دیر نہیں دے گا تے بر اور شی مطلب یمر دے موٹا گاتی منا داتی اللہ منا داتی ہوسی کے در وشان در فغا موٹر سائیکل پندا منا ستا کیا روگی یہ منا گیر نہیں گیا ان کو فیصلہ یا منا روگی یا لے چھ من سینے ان کو روگی منا پندا سیڑھی گاڑی منا تکڑا ہے گونا اگا پیدا گا تھے در وشان گوٹ روئے گوٹا مطلب یا دکان روئے یا چکا سامان گپتا شتان کات کا مسینا کے ما گاڑی چھیف جا داشتا ارکم سینا کے سگٹ گر غالا دومی کاریا دکان آم برے گاڑی کے دارغا بنا کے دیدغا دے اللہ اللہ تی نام جیمی مالک ماشاءاللہ اللہ تا دے بالکل دے اللہ دیو کے ذات ہیں ہاں اللہ دیو کے ذات ہیں بنا کے دیدغا اللہ ایرا واو انگو دیستوں آگو دیستوں پرا دیستوں اگا دیستوں دیستوں کس دے بر دے بر ہاں تو قسمت گاڑی جرک فقا دیستوں نہیں ڈائریکٹ کی زیرہ نیش تو مردم شکا کھنا سرین گام باجن رکھا تو میگا ہمیں سوچتا ہے کہ نا کسے گندی تو یا سوچتا ہوں جو نہیں سوچتا ہوں مٹو کا دے گھر تو کہ گتا ہوں تو مڈی کے ضرورتا بلد تی تنوی منا کسے اوشا کہ مرد دوزی اکنا شاگرد مری تا بیزتی خرابی گئی سرین گام باجن رکھا دومی گام باجن رکھا روا ہما مڈی چکا تھی پادا ایر کنا مڈی چکا پاد کے ایر کو سو کئی بنا نشتگا آل مدلا گوشتا مرتی چھبو آٹا چھبو پیزا چھاڑ گئے چھبو پیزا چھاڑ گئے پاد وہ آٹا نگا مڈی ازیر گا آو دا جیوا کنا واڑے واہ ادا باز تھا چیا دو 25 نوٹ تھا دو سکہ دو 25 سکہ